مزيان ولا لا. ما عرفتش واش طالع لكم في لاباج ولا ما طالعش، باسكو سي لا بروميير فوا غنخدم واحد لابليكاسيون، دونك نحاول ندخل من التليفون باش نشوف. Je vais voir. Ah super. Je pense que كتبان لكم مزيان ياك. تيبان لكم مزيان. شوف يطلعوا لي لي ميساج ولا ما يطلعوش. دونك غادي تصبروا معايا غير نقاد الكوتي تكنيك وانا معكم. Alors chat activé. دونك تيبان مزيان ياك. pardon عرفتوا واش طالع لكم في لاباج ولا ما طالعش. C'est visible. D'accord, super. Donc, بغيت نشرح quelques éléments qui sont relatifs à l'exercice parce que أنا تبارك الله je comprends parfaitement que vous n'avez pas de problème au niveau ديال الحساب. Donc la majorité كاينين بزاف ديال les méthodes de calcul mais تيوصلكم le même résultat, c'est une très bonne chose. Donc ما PC ديال 2019 مقسوم على لي بي سي ديال 2017 fois 100 هادي. Est-ce que je peux l'utiliser عندي في l'exercice باش نقدر نخرجها يكون عندي le taux d'inflation en 2018. علاش le taux d'inflation en 2018 c'est une donnée إلا قرينا الدوكيومون ها هي عطيناها لينا هنايا. قال لك لا de 1, alors nous avons de 1,9%. Il suffit juste de remplacer 2018 وغنقصوا منه لي بي سي ديال 2017 اللي سي اون دوني ها هو عطينا ليا هنا. alors ça c'est لي بي سي ديال 2017 اللي هو 117 فاصلة 9 على 117 فاصلة 9 فوا 100. donc sur la base ديال هاد لا فورمول خصني نقلب على x. donc x il y a plusieurs méthodes باش نخرجها. on va utiliser la méthode la plus simple. سنة نمسح هادشي باش يقدر يبان لكم parce que je n'ai pas assez d'espace انا في التابلت. ونحاول نكتب مزيان باش يولي مفهوم. c'est difficile d'écrire في التابلت mais bon je vais essayer. alors كيفما قلت لكم c'est 1,9 égal c'est un pourcentage, il faut le mettre. alors x moins 117,9 على 117,9 fois 100 نقدر ندي 100 نحطها نقسمها على هادي غتولي 0,019 égal à x moins 117,9 sur 117,9. ونقدر ندير هنايا عملية ثلاثية. إلا درت هادي في هادي غتعطيني 1 هذا 117,9 fois 0,019 égal x moins 117,9. ونحسب يلا نشدو كالكولاتريس ونحسبو شحال تعطينا هادي. بغيت ناخد كالكولاتريس في التليفون. alors fois 0,019 fois 117,9 ça nous donne 2,2401 égale à x moins 117,9. وندي هادي الجهة الأخرى غنكمل الفوق. alors calculatrice pardon. alors نزيد عليها 117,9 ça nous donne 120,14. donc هذا c'est لي بي سي ديال 2018. لي بي سي ديال 2018 c'est 120,14. donc هنا حنا خرجنا هذه ما عندناش مشكل نهائيا فيها. donc حيد لنا هادشي نعاود نكتبها هنا باش ما نوضروهاش. c'est 120,14 مسح.
دونك بالنسبه لا ميثود دو كالكول راه كل واحد يخدم بلا ميثود ديالو. كاين اللي كيكتب ديريكتومون الراكورسي، حنا اون لا ديمونطري. دونك هنا سي با سا لانترفونسيون ديال لو لايف ديالي. لانترفونسيون ديال لو لايف ديالي عندها علاقه بهاد لا كيسيون هادي اكسبليكي l'évolution de l'IPC au Maroc en 2018. هنا دابا ملي تندويو على l'évolution de l'IPC au Maroc en 2018 شنو بغينا نعنيو بها؟ تنعنيو بها علاش l'IPC ديال 2018 شنو هو التو دانفلاسيون ديالو؟ هو 1.9%. علاش طلع ب 1.9% بارابور ا 2017؟ علاش؟ لان l'évolution de l'IPC en 2018 ça ne reste que la variation de l'IPC de 2018 par rapport à 2017 اللي هي 1.9%. شنو هي 1.9%؟ يعني هي القيمه اللي طلع بها l'IPC في 2018 بارابور l'IPC ديال 2017. دونك انا ملي كنشوف لي زيكسبليكاسيون ديالكم في لي كوريكسيون اش كتكتبوا ليا؟ كاين اللي كيكتب ليا بان l'IPC ديال بان هاد لا فارياسيون ديال l'IPC c'est-à-dire l'évolution ici c'est une évolution qui est positive. Pourquoi? Parce que عندنا le taux d'inflation de 1.9%, cela exprime que l'IPC ديال 2018 طلع par rapport l'IPC ديال 2017 ب 1.9%, c'est-à-dire un taux d'inflation. Ça c'est un taux هذا اللي قال لكم نومي c'est le taux d'inflation en 2018. كومباري واحد لا فالور ما بين 2017 مقارنة ب 2018 pardon ونشرحها بليفولوسيون ديال الاليمونتير والنون اليمونتير. vous êtes en train de la comparer par rapport à 2006. بحال شرح لي هذا علاش طلع في 2018 بارابور 2017. طلع لان الكومبوزون ديالو هما اليمونتير نون اليمونتير طلعوا بارابور 2006. سي با لوجيك، ما عندها حتى شي سونس. يمكنش نشرح انا حيت حنا اون سي تري بيان بور اكسبليكي ليفولوسيون ديال لي بي سي en 2018 par rapport 2017. c'est-à-dire علاش لو taux d'inflation عندنا سي parce que on doit l'expliquer à travers les composants ديال لي بي سي. لي بي سي كتكون من برودوي اليمونتير اي نون اليمونتير. دونك سي نورمال الا طلع لو برودوي اليمونتير ولا طلعوا لي برودوي نون اليمونتير راه غادي ياثروا على لا فالور ديال لي بي سي حتى هي غادا تطلع. شوز كي لوجيك ان الا طلع الاليمونتير وطلع نون اليمونتير راه حتى لي بي سي غادي يطلع. ولكن نشوفوا دابا هنايا لاكس طومبوريل لا بيريود دوبسيرفاسيون. حنا كنوبسيرفيو غير 2018 بارابور 2017، ما كنوبسيرفيوش 2018 بارابور لاني دو باز. دونك بارابور لاني دو باز راه ميمكنش نكسبليكي ليفولوسيون ديال 1.9% لان الاليمونتير نون اليمونتير طلعوا بارابور 2006. لا، خصنا نكسبليكيو اترافير 2017. شوفوا لي فالور اللي عاطينا هنا، راه عاطينا هنا 2017 وعاطينا 2018. غادي نمسح هادشي باش تفهموني شنو تنقول. شوف هنا عاطينا لي فالور هنا، ها هما كيبانوا لينا هنا. انا جو شونج دو كولور. Alors, شوفوا هنا لي فالور، ها نتوما هما لي برودوي نون اليمونتير وها لي برودوي اليمونتير entre deux périodes، ها 2017 ها 2018. alors لاحظوا معايا لي برودوي اليمونتير. لي برودوي اليمونتير ها هما لانديس ديالهم، ها هو طلع 126,6 ولات 128,3. ça c'est en ce qui concerne les produits l'indice des prix des produits alimentaires. شوفوا معايا l'indice des prix des produits non alimentaires حتى هو طلع. alors كاين ارتفاع ديال l'indice des prix des produits non alimentaires وكاين ارتفاع ديال l'indice des prix des produits alimentaires وكاين ارتفاع ديال l'indice des produits non alimentaires. non alimentaire طلع كان 111 ولا 113 وحتى les produits alimentaires كانوا 126 ولا 128. راه هنا ما بين عامين on compare entre deux années ماشي par rapport l'année de base. راه c'est 2018 par rapport 2017. بما ان les produits l'indice des prix des produits alimentaires ما بين 2017 و 2018 طلعوا وديال l'indice des prix des produits non alimentaires ما بين 2017 و 2018 طلعوا. داكشي علاش l'indice des prix à la consommation داز من 117.9 ل 120,14 c'est-à-dire طلع ب 1.9%. هاي عطينها لكم. alors 1.9% de la variation de l'IPC en 2018 on peut l'expliquer à travers l'évolution de l'indice des prix des produits alimentaires entre 2017 et 2018 et c'est la même chose en ce qui concerne l'indice des produits non alimentaires entre 2017 et 2018. ما يمكنش نشرحهم par rapport l'année de base. كاين اللي كاتب ليا parce que l'alimentaire طلع شنو البرودوي alimentaire طلع 26,6% ou non alimentaire طلع 11,8% par rapport l'année de base. داكشي علاش عندنا la variation de 1.9%. ما يمكنش. حنا خصنا نبقاو في لاكس ديال 2017 2019، ما خصناش نبقاو في لاكس ديال par rapport
2006 parce que là il a vraiment نديروا l'évolution par rapport au 2006 خاص هذيك 2010 je m'excuse 2018 هنايا الا بغينا نديروا لا كومباريزون مع 2006 راه خاص حتى لي بي سي ديال 2018 نكومباريه مع 2006 ما نكومباريش مع 2008 لانه هو في الا خدنا لانديز ديال 2000 ديال 2018 شحال كيساوي 120.14 alors si je veux expliquer l'évolution de 2018 par rapport à l'année de base اللي هي 20,14% ديك الساعه نقدر نشرح بالاليمونتير و نون alimentaire par rapport à l'année de base. Mais ce qui est plus significatif, c'est par rapport à 2017. Parce qu'ici, on vous demande l'évolution. L'évolution, c'est-à-dire 1,9%. Il y a un conflit de texte, c'est-à-dire 2018 par rapport à 2017. Yallah, c'est le traitement. Comme si tu me l'as dit. Amin, sallah. Bon courage. غادي نديزاكتيفي هادشي فينا ونرى هو لايف ستوب. يلا بون كوراج.